پارٹی ءِ راہشون یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ سرکار رسانکدر ءِ سرا بندش جنگ لوٹیت، سرکار میڈیا ءِ ترس ءَ گاریں۔ پیپکا قانون ءَ آمید گس ءَ چیلنج کنیں، پیپکا قانون میڈیا ءُ مخالف گلانی ہلاپ ءَ آرگ بوتگ۔ سرکار وتی نااہلی ءِ چیر دئیگ ءِ واستہ اے رنگیں گامگیج زورگ ءَ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ نیمگ ءَ دزگیریں احوالکار محسن بیگ ءِ ہلاپ ءَ مقدمہ خارج کنگ ءِ درخواستانی سرا ایف آئی اے ڈائریکٹر سائبر کرائم ءَ توہین عدالت نوٹس دئیگ بوتگ۔ کیس ءِ گوشدارگ معطل دارگ بوتگ۔ مستونگ ءِ تحصیل کردگاپ ءَ پتکی ءِ ڈنگاں دو برات ءُ گوار کشتگ ءُ آنی 20 پس ءُ دلوت گوں وتا برتگاں۔ ضلع انتظامیہ ءِ گوشگ انت کہ دوئیں کسانیں چک گوستگیں روچ ءَ لوگ ءَ نیاتکگاں، مروچی آنی لاش دست کپتگ۔ پنڈورا ءُ پنامہ ءَ پد نوکیں اسکینڈلے دیما اتکگ۔ کریڈٹ سوئس بینک ءِ 18,000 اکاؤنٹس ءِ ریکارڈ لیک، بازیں ڈکٹیٹرز، سیاسی راہشون ءُ مافیا ءِ سیادی داروکیں مردمانی اکاؤنٹ ہواراں۔ اے اکاؤنٹس ءَ 100 ارب ءَ گیش ڈالر موجود انت۔ Organized Crime and Corruption Reporting Project ءَ زوت ءَ تفصیلانی دیما آرگ ءِ جار جتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ کرپشن ءُ منی لانڈرنگ ءِ پاکستان ءِ وڑیں ملکانی مزنیں جیڑہ انت۔ پنامہ ءُ پنڈورا پد سوئس اکاؤنٹ ءِ قصہ دیما اتکگ۔ پیسرا دزی بکن ءُ پدا زراں دری ملک ءَ بہ بر۔ عمران خان ءَ اے جیڑہ ءِ سرا مدام توار چست کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ دزگیریں احوالکار محسن بیگ ءِ ہلاف ءَ مقدمہ خارج کنگ ءِ درخواستانی سرا ایف آئی اے واکدار طلب۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ محسن بیگ ءِ مقدمانی خارج کنگ ءِ واستہ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ ڈائریکٹر سائبر کرائم زوت ءَ طلب کتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ایف آئی اے آئین ءُ قانون ءَ برزتر نہ انت۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ صدر مملکت ڈاکٹر عارف علوی عمران خان ءِ غلام جوڑ بوتگ ءُ پارلیمنٹ ءَ کم شرفی ءَ کنگ ءَ انت۔ آرڈیننس جوڑ کنوکیں فیکٹری زوت ءَ وتی آسر ءَ سر بیت۔ آئین ءِ تہا اے جاورانی تہا آرڈیننس ءِ گنجائش نیست۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ اے سال ءِ گرماگ ہم گیس ءِ بحران ودی بوت کنت۔ حال ہمیش انت کہ مارچ ءِ ماہ ءَ آؤکیں دو ایل این جی منسوخ بوتگ انت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ پنچمی لہر ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ کیسانی شرح 3.2 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 31 نادراہ بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 1308 نوکیں کیس رپورٹ بوتگ انت۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,040 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,01,600 ءَ سر بوتگ۔ گوریچانی وزیرستان ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن، پنچ ناشرکار جنگ بوتگ انت، یک فوجی کارندہ ئے ہم بیران۔ I S P R ءِ رد ءَ چیریں ہال رسگ ءِ سرا سیکورٹی فورسز ءَ آپریشن کتگ ءُ دو نیمگی تیرگواری ءَ پنچ ناشرکار جنگ بوتگ انت۔ چہ ناشرکاراں مزنیں کساسے ءَ سلاہ ءُ تراکناکیں مواد دستگرگ بوتگ۔